الله الله يا الله، الله الله يا الله، الله الله يا الله، شفاعة يا رسول الله. الله الله يا الله، الله الله يا الله، الله الله يا الله، شفاعة يا رسول الله. تعالوا بنا نصطلح، فباب الرضا قد فتح، وداووا الفؤاد الذي بسيف الهوى قد جرح. أيا مدعي حبنا، دع الروح ثم انطرح، تعلق بأهل الهدى وقل للعاذول استرح. Благотворительная организация «Хайр» запустила проект «Онлайн-склад», на котором могут размещаться фото и описание любого обиходного материала, стройматериала, мебели, электробытовой техники, любого домашнего инвентаря, предназначенного для нуждающихся. Наш сайт www.khayra.ru. الله الله يا الله، الله الله يا الله، شفاعة يا رسول الله.